بادشاهن، شهزادن، وزيرن، سوداگرن، عقلمندن، بيوقوفن، ٺڳن، ديون ۽ قصا داستان ٻڌڻ جو شوق آهي ته بنا ڪنهن دير جي اسان جي چينل کي سبسڪرائب ڪندا. مهرباني. الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو. دوستو اڄ اسان هڪ نئين قصي سان گڏ توهان سڄڻن جي خدمت ۾ حاضر آهيون. اڄوڪو اسان جو قصو آ هڪڙي غريب ڪاٺير وفادار دوست جو. دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن شهر ۾ ڪو غريب ڇوڪرڙو رهندو هو. غريب هيو ويچارو، پيء گذاري ويو هوس، پوڙهي ماء هيس. مال ملڪيت ڪانه هئس، ٻني ٻارو ڪونه هئس. ويچارو جهنگ مان ڪاٺيون ڪندو هو. سو ڪاٺيون ڪري اچي شهر ۾ وڪڻندو هو. انهن مان جيڪي هن کي ٻه رپيا ملندا ها، انهن مان ٻئي ماء پٽ پنهنجو ڏکيو سکيو پيا گذر سفر ڪندا ها. هن جي ڪرتي اها پئي هلي. ڪجهه ٽائيم کان پوء هڪڙي ڏينهن هن ڇوڪري کي اچي خيال ٿيو ته ڀيڻا هن شهر ۾ منهنجو ڪو اهڙو دوست ئي ڪونهي. اڪيلو آهيان، سڄو ڏينهن وڃان جهنگ ۾ ڪاٺيون ڪري، وري کپائي وري اچان گهر. ڪو اهڙو آهي ڪو نه، ڏس ماڻهن جا جيئن دوست آهن، ڪو ڪنهن سان وڃي ٿو گهمي، ڪو ڪيڏي ڪيئن. ڪو دوست هجي جنهن سان کڻي ٻه چار ڳالهيون ڪري روح وندرايان يا ڏکي سکي وقت ۾ ڪا ان کان مدد وٺي سگهان. اهڙو ڪو منهنجو دوست هجي. پر هاڻي مان غريب آهيان، مون سان دوستي رکندو به ڪير؟ هن کي اهو دل ۾ هجي خيال. سوچي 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 هڪڙي ڏينهن هي ته ڪاٺيون کڻي جو بازار ۾ ويندو هو. بادشاهه جو ڌوٻي هوندو هو، ان جو دڪان هوندو هو بازار ۾، هي اتان ٽپندو هو. ڌوٻي پڻ هن کي چڱڙو لڳندو هو. سو هڪڙي ڏينهن ڪاٺيون کپائي اها ئي سوچ هجيس، هي سڌو آيو ڌوٻي وٽ. ڌوٻي ته هن کي ڪونه پيو سڃاڻي. هي اتان ٽپندو هو، خبر هئس ته ڌوٻي آ. ان جو ڏٺو ته اوپرو ماڻهو آ. هن کان پڇيائين ته ڀاء ڏي خبر ڪير آن، ڪهڙي ڪم سان آيو آن، ڪپڙا ڌورائڻا اٿئي ڇا اٿئي؟ هن ڇوڪري چيس ته ادا مان غريب ڪاٺيارو آهيان، ڪاٺيون ڪندو آهيان. يار منهنجو ڪو دوست يار ڪونهي، جنهن سان ويهي ڪو دل وندرايان. سو اڄ اميد ساري مان تو وٽ آيو آهيان، توسان دوستي رکڻ. جي مون سان دوستي رکين ته ڏاڍو چڱو. ڌوٻي جو هن جو غريباڻو حال ۽ هن جو ڳالهائڻ ڏٺو، دل ۾ سوچيائين ته بڻا آهي ته ويچارو غريب کٽل، هاڻي هن سان دوستي ٺهي ته ڪانه ٿي، پر بڻا ڀلا اميد ساري آيو آهي، سو هاڻي هن کي نااميد نه ڪيان. هن کي چيائين ته دا ٺيڪ آهي، تون ڳڻتي نه ڪر، اڄ کان پوء تون منهنجو دوست آن، اڄ کان پوء تون منهنجو يار آن، مون وٽ پيو تون ايندو ڪر. هن غريب جو ٻڌو ڏاڍو خوش ٿيو ته بڻا هاڻي منهنجو دوست ٿي ويو. ڪجهه ٽائيم ڌوٻي وٽ ويهي ڌوٻي کان موڪلائي آيو گهر. ٻئي ڏينهن کان هن ڇا ڪيو جو هي ڪاٺيون ته ڪرڻ ويندو هو، هاڻي هن اهو ڪري ڇڏيو جو اڳ ۾ ڀري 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 ڪندو هو هڪڙي، هاڻي هن روز ٻه ڀريون ڪاٺين جون ڪرڻ شروع ڪيون. ٻه ڀريون ڪندو هو ڪاٺين جون، هڪڙي ڀري اچي کپائيندو هو جنهن مان پيٽ گذر پنهنجو ڪري، ٻي ڀري آڻي ڏيندو هو پنهنجي دوست ڌوٻيء کي. ته هاڻي منهنجو دوست آ، ٻيو ته هاڻي مون وٽ ڪجهه ڪونهي، ڀلا ڪاٺيون آهن. ٻه ڀريون آڻيندو هو، هڪڙي ڀري ڌوٻيء کي ڏيندو هو، هڪڙي ڀري کپائيندو هو، جنهن مان گذر سفر ڪندو هو. وري ڪجهه ڏينهن گذريا، هن کي دل ۾ ٿيو ته ڀلا هاڻي هڪڙو دوست ته ڪيم، دوست ڀلو دوست آ، پر جيڪڏهن اڃا به هڪڙو يار هجي ته ڏاڍو چڱو. اهو خيال ڪري هي بادشاهه جا گهوڙا جيڪو سنڀاليندو هو، گهوڙن جو سيس هيو، هي وڃي انهي وٽ هڪڙي ڏينهن پهتو. انهي وٽ وڃي پهتو. انهي وٽ جو ويو، دعا سلام جو ڪيائين ته انهي به هن کي سڃاڻي ڪونه پيو. پڇيائينس ابا ڏي خبر ڪير آن، ڪهڙي ڪم سان آيو آن؟ هن ساڳي ڌوٻي واري ڳالهه ڪيس ته ادا مان غريب آهيان، توسان مان رکڻ آيو آهيان دوستي. اهو سوچ ڪري آيو آهيان، جي دوستي رکين ته مان انهي خيال سان آيو آهيان. هن به دل ۾ خيال ڪيو ته بنا کٽل غريب به ان سان دوستي ڪهڙي ٺهندي، پر ڀلا اميد ڪري آيو آ، منهنجو ڪهڙو نقصان آ، ڪنهن جي دل نه رنجائجي، انڪار ڪرڻ ٺيڪ ناهي. هن کي چيس ته دا ٺيڪ آ، اڄ کان وٺي پاڻ ۾ يار آهيون. ڏاڍو خوش ٿيو، انهيء سان به ڪچهري ڪري ڪجهه ٽائيم وري موٽي آيو گهر، ڏاڍو خوش هجي، هاڻي ٻه دوست ٿي ويس هن جا شهر ۾. ٻئي ڏينهن تي هن ڇا ڪيو جو ٻه ڀريون ڪاٺين جون ڪندو هو، هاڻي ڪيائين ٽي ڀريون ڪاٺين جون. هڪ ڀري پنهنجي کپائيندو هو، هڪڙي ڀري ڏيندو هو ڌوٻيء کي ۽ هاڻي وري جيڪو نئون دوست ڪيائين، گهوڙن وارو سئيس، هاڻي هڪڙي ڀري ڏيندو هو انهي کي. ٽي ڀريون کڻي ايندو هو، هڪڙي ڀري کپائيندو هو، ٻه دوستن کي ڏيندو هو. ڊيلي هن جي اها ڪرت هجي. هي انهي ۾ خوش ته مان دوستن سان دوستي پيو ٿو هلايان. ائين ڪاٺين جون ڀريون دوستن کي پهچائيندي پهچائيندي هن کي چڱو ٽائيم گذري ويو. اتي هن جا جيڪي دوست هيا، انهن به هاڻي جو هن جي سچائي ڏٺي، نيت ڏٺن ته ڀڻا يار وفادار آهي، آهي غريب پر نيت جو ڀلو آهي. سو هاڻي هن جي اهي به سچي دل سان هن جي عزت ڪندا هئا، هن کي قرب ڏيڻ لڳا. هي ويندو هو ته باقاعدي هن جو سان عزت سان پيش ايندا هئا، هن جو خيال ڪندا هئا ته ڀڻا غريب آهي پر اسان سان چڱي نموني سان پيو ٿو نڀائيندو اچي. هڪڙي ڏينهن ڪاٺير کي دل ۾ خيال ٿيو ته ڀڻا ڪاٺيون وڪڻي وڪڻي ٿڪجي پيو آهيان، آرام به ڪونه ٿو ڪيان، ڇو نه اڄ ڪجهه آرام ڪيان، اڄ ڀلا کڻي ته ساهي پٽيان. سو هن ڇا ڪيو جو اڄ ڪاٺين تي ڪونه ويو، ماني ٽڪي کائي ۽ سمهي پيو. سمهي پيو، چڱي ٽائيم کان پوء هن ائين سمجهه ڄڻ آرام ڪيو. هي سمهي پيو، هن کي اچي وئي ننڊ. هن کي جو ننڊ اچي وئي ته ننڊ ۾ خواب ڏٺائين ته ڪو ماڻهو هن کي ائين سمجهه ڄڻ ڪن کان اٿاري پيو ٿو چئي ته ڇوڪرا سمنڊ جي ڪناري تي وڃ، سمنڊ جي ڪناري تي وڃ. هي ڇرڪ ڀري اٿي پيو. دل ۾ چيائين ته ڀلا انهي ۾ ڪو ضرور راز رکيل آ. انهي ۾ ڪو راز رکيل آ. اٿيو. هاڻي سمنڊ تي ڪيئن وڃان؟ سمنڊ هيو پري. دل ۾ خيال ڪيائين ته ڇو نه اڄ کڻي ڀلا دوستن کان مدد وٺان. دوست آهن. ڪڏهن دوستن کان مدد ڪانه ورتي اٿم. اڄ ڀلا دوستن کان مدد وٺان. سڌو آيو ڌوٻي وٽ. انهي کي چيائين يار! اڄ ته ڪو مون کي بادشاهي وڳو ڏي ته مان پائي ٿورو گهمي اچان. پائي ٿورو گهمي اچان. ڌوٻي چيس ته ادا توکي دوست آن، جان به قربان، بادشاهي وڳو ڪو مسئلو ئي ڪونهي توکي ڏيان پر يار جي نه ڪنهن ماڻهو ڏسي وتي ته ٻئي مارجي وينداسين. بادشاهه ڏمرجي پوندو. هن چيس ڀا تون ڳڻتي نه ڪر، مان اهو وڳو پائي سمنڊ ڏي هليو ويندس. وري اتان موٽي اهڙو مان نموني سان ايندس جو ڪير ڏسندو ئي ڪونه، توکي اچي واپس ڏيندس. ڌوٻي هن جي وفاداري ته ڏٺي هئي. پهريون دفعو هن ڪم چيو هوس. ڌوٻي هن جي ڳالهه ٽاري نه سگهيو. هن کي هڪڙو بادشاهي سٺو وڳو ڪڍي ڏنو. ڪاٺير اهو وڳو کڻي سڌو آيو وري بادشاهه جا گهوڙا جيڪو سنڀاليندو هو، گهوڙن جو سئيس، انهي وٽ آيو. انهي کي چيائين، يار اڄ منهنجي دل ٿي چئي ته مان سمنڊ جو سير ڪري اچان، سو مون کي جي نه ڪو ڀلو گهوڙو ڏين، بادشاهي گهوڙو، ته ڏاڍو چڱو. مان مهل سان ئي توکي موٽائي آڻي ڏيندس. هن به ائين ٿورو سوچيو ته بڻا ڪير ڏسي نه، پر وري سوچيائين ته نه يار وفادار آ، بڻا اجايو ڏک ٿيندس. هن کي چيائين، يار هاڻي کڻي وڃ، پر پوء ڪاهي وڃ، پر هاڻي ڪجان خيال ته ڪير ڏسي نه. ڀلو گهوڙو هن کي ڏنائين. هن ڇا ڪيو جو بادشاهي وڳو به پاتائين، ڀلي گهوڙي تي چڙهيو. هليو سمنڊ ڏي. گهوڙو به هيو ڀلو، سو دير ئي ڪانه ڪيائين، هن کي اچي سمنڊ جي ڪناري تي پهتو. اتي جو پهتو ته هي لٿو گهوڙي تان، هي اتي گهمڻ لڳو سمنڊ جي ڪناري تي. سمنڊ جي ڪناري تي اتي گهمڻ لڳو، گهمندي گهمندي هن کي ائين اوچتو هڪڙي ڪا پري پري کان هڪڙي شيء ڏسڻ ۾ آئي، پئي آهي ڪپر تي. هي ٿورو اڳتي ويو، ڏسي ته هڪڙو وڏو پڪل ڏاڙهون پيو آهي. وڏو به هجي ۽ پڪل به هجي، ڏاڙهون پيو. هن اهو ڏاڙهون کنيو. ڏاڙهون کڻي پاڻ وٽ رکي. وري ائين گهمي پيو گهمي پيو ته ائين سمنڊ جي ڪناري تي هڪڙو وڏو شاهي ٻيڙو ڏٺائين. شاهي ٻيڙو بيٺو. هن جو ٻيڙو ڏٺو هن ڇا ڪيو جو چڙهي ويو ٻيڙي تي. چڙهي ويو ٻيڙي تي وڃي پڇا ڪيائين ته هن ٻيڙي جو ڪپتان ڪهڙو آهي؟ ان سان مليو. ان کان پڇيائين ته ڀاء هي ٻيڙو ڪنهن جو آ؟ ڪپتان هن کي ڏٺو، بادشاهي وڳو پاتل هيس، ٻاهر گهوڙو ٻڌو بيٺو هو. انهي سمجهيو ته ڪو هن ملڪ جو بادشاهه آ الائي ڇا؟ سو انهي ڏاڍو هن کي ادب سان ويهاري هن کي چيائين ته سائين هي جيڪو ٻيڙو آ نه، هي چين ولايت جي راڻيء جو آ. چين ولايت جي راڻي جو آ ۽ هن ۾ هي جيڪو نه مال پيل آ، اهو اسان جي راڻيء جي حڪم سان سائٿ جو بادشاهه آ، اسان اوڏهين کپائڻ ٿا پيا وڃون. آهي چين جي راڻيء جو سامان هن ۾ کڻي ٿا پيا وڃون سائٿ ملڪ جي بادشاهه ڏي. اتان انهي ملڪ ڏي کڻي ٿا پيا وڃون اتي وڃي وڪرو ڪنداسين. هن جو اهو ٻڌو سو هن ڇا ڪيو جو ڏاڙهون جيڪو لڌو هئائين اهو ڏاڙهون کڻي هن ڪپتان کي ڏنو. هن کي چيائين ته يار هاڻي ڀلا هيئن ڪر منهنجا سلام ۽ هي ڏاڙهون منهنجي پاران اتي وڃي ٿو نه سائٿ ملڪ ۾ اتان جي بادشاهه کي سوکڙي ڪري ڏجان. منهنجا سلام به ڏجانس منهنجي سوکڙي به ڏجانس. ڏي خبر تنهنجو جهاز ڪڏهن موٽندو؟ ڪپتان چيس ته سائين پندرهين ڏينهن هتي وري مان موٽي ايندس. پندرهين ڏينهن مان وري هتي موٽي ايندس. هي هن کان اهي پڪ پڪاڻيون ڪري هن کي ڏاڙهون ڏئي ڇوڪرو لٿو هيٺ آيو گهوڙي تي چڙهيو. گهوڙي تي چڙهي اک ڇنڀ ۾ اچي شهر ۾ پهتو. ڪپڙا ڏنائين ڌوٻيء کي، گهوڙو ڏنائين سئيس کي. پاڻ وري ساڳو دستور موجب وري ڪاٺيون ڪرڻ جي پورهيي کي لڳي ويو، جيئن ڪاٺيون ڪندو هو. ڪپتان سائين ٻيڙو هلائيندو هلائيندو نيٺ اچي سائت ملڪ ۾ پهتو. اتي جيڪو هن کي سامان هيو، اهو هن سامان وڪرو ڪيو. سامان مارڪيٽ ۾ هن وڪرو ڪيو. ڪجهه ڏينهن ۾ هن جو سامان کپي ويو. ان کان پوء ڪپتان ڇا ڪيو جو ڪاٺير ڇوڪري جو نه هن کي ڏنو هو ڏاڙهون. هن چيو بڻا بادشاهه ڏنو ڏاڙهون، وري ويندس ان جي ملڪ ۾ مون کان پڇا ڪندو، سو هي امانت آ، ڀلا هتان جي بادشاهه کي ڏئي اچ. اتان جي بادشاهه وٽ وڃي حاضر ٿيو. ان سان ڳالهه ڪيائين ته سائين اچان پيو، رستي ۾ هڪڙي ملڪ ۾ ترسيس، اتان جو بادشاهه هيو، سو انهي مون کي توهان جي لاء ڏاڙهون به ڏنا، هي ڏاڙهون ڏنو اٿئين ۽ توهان جي لاء سلام به ڏنا اٿئين. بادشاهه ڏاڙهون ورتو، بادشاهه دل ۾ چيو ته ڏاڙهون هي به ڪا سوکڙي آ، اهڙا ته مون وٽ الائي ڪيترا باغ آهن، پر جي ڪنهن بادشاهه ڏاڙهون موڪليو آ ته هن ۾ ضرور ڪو راز هوندو، هي عام ڏاڙهون نه هوندو. خير، ڏاڙهون وڍيو. ڏاڙهون جو وڍين ته به ان مان داڻن بدران هيرا نڪري پيا. بادشاهه حيران ٿي ويو ته ڀلا ڏاڙهون ۾ موتي ڪيئن پيا ۽ ڪيئن وري اهو ڏاڙهون بند ٿيو آهي. واهه واهه جي تحفو موڪليو اٿئي. دل ۾ چيائين ته ڀلا هن موڪليندڙ ته وڏو ڪو قابل ٿو لڳي، ڇو نه اهڙي بادشاهه سان دوستي رکان. وڏو مون تي ٿورو ڪري ڇڏيائين. هاڻي هٿين خالي جو نه مان هن کي موٽايان ته مناسب نه لڳندو. ان جي شان موجب ڪا هن کي مان سوکڙي ڏيان. هن ڇا ڪيو جو هڪڙو سٺو هڪڙو ڍاڪو گهرائي، سونو، سونو ڍاڪو گهرائي، پر ان ۾ به ڪاريگري سان اهڙا عمدا عمدا هيرا موتي وڌرايائين. اهو ڍاڪو بند ڪري، چڱي طرح سان بند ڪري هن ڪپتان کي ڏنو. ڪپتان کي چيائين ته هيء سوکڙي جنهن بادشاهه توکي ڏاڙهون ڏنو هو نه، هي منهنجي پاران هن کي سوکڙي ڏج. منهنجا سلام به ڏجانس. ڪپتان وري سائين اهو ڍاڪو کنيو. ڪپتان ڍاڪو کنيو، آيو جهاز تي. جهاز تي سامان ٻامان جيڪو هيو، نيٺ هنن جهاز کي هاڪاريو. اچي پندرهين ڏينهن ساڳي انهي جاء تي پهتو. ڇوڪرو به ڏينهن ڳڻي پيو. پندرهون ڏينهن ٿيو، ڇوڪرو وري ساڳو آيو ڌوٻيء وٽ. ڌوٻي وٽ آيو، ڌوٻي کان وڳو ورتائين. ادا هاڻي اڳئين دفعي به پت رهجي آئي هئي، الله ڪندو هن دفعي به پت رهبي، مون کي وڳو ڏي. هن کي ڏنئي وڳو. وري آيو هن وٽ، گهوڙو هن کان ورتائين، ادا ڏي گهوڙو. گهوڙي تي تيار ٿي آيو سمنڊ تي. سمنڊ جي ڪپ تي اچي جو پهتو، ڏسي ته بڻا برابر ٻيڙو بيٺو آهي. ٻيڙو ڏٺئي ڏاڍو خوش ٿيو، ڏاڍو خوش ٿيو، اچي ڪپتان سان مليو. ڪپتان به هن جي انتظار ۾ هو. ڪپتان هن کي ادب سان مليو، سلام ڪري هن کي ويهاريائين پاڻ وٽ. هن کي ويهاري اندر ويو. سائٿ جي بادشاهه جيڪو هن کي ڍاڪو ڏنو سونو، اهو ڍاڪو آڻي هن کي چيائين ته سائين مان توهان جو تحفو ڏنو، انهي بادشاهه توهان جي لاء وري هيء سوکڙي ڏني. هن کي چيائين ته هاڻي ڪاڏي ٿو وڃين؟ چيائين مان هاڻي وڃان ٿو پنهنجي چين، چين ملڪ ٿو وڃان، جنهن چين جي راڻي جو جهاز آهي، مان اوڏانهن ٿو وڃان. ان کي وري سامان جو کپائي آيو آهيان ته وري حساب ڪتاب ان کي ڏيندس. هن اهو ساڳو ڍاڪو چيس هاڻي هي ڍاڪو منهنجي پاران کڻي وڃ پنهنجي چين جي راڻي وٽ، ان کي منهنجي پاران سوکڙي طور ڏجان، منهنجا سلام به ڏجان. واپسي ڪڏهن ٿيندئي؟ وري هن ڏسيس ته فلاڻي ڏينهن سائين منهنجي واپسي ٿيندي. ائين چئي وري موٽي اٿيو، آيو گهوڙي تي چڙهي، گهوڙي تي چڙهي شهر ۾ اچي پهتو، ڪپڙا هن کي ڏنائين، گهوڙو هن کي ڏئي، وري ويچارو پنهنجي ڪاٺين سان لڳي. ڪپتان پنهنجو سائين ٻيڙو هلائيندو هلائيندو اچي پهتو چين ۾. چين ملڪ ۾ پهتو، اچي راڻي وٽ پهتو، راڻي کي حساب ڪتاب ڏئي، اهو جيڪا سوکڙي هن ڏني هيس، ڍاڪو، اهو اچي راڻي جي اڳيان رکي. ته هي فلاڻي ملڪ ۾ لٿو هوس، اتان جي بادشاهه مون کي توهان جي لاء سوکڙي ڏني. راڻي، سونو ڍاڪو، ان ۾ موتي پيل، راڻي ڏٺو، راڻي ڏاڍي حيران ٿي. ڀلا هي ڪو وڏو بادشاهه هو، ڪيڏو ته هي مهانگو هوندو، ڪيڏي ائين سمجهڻ ملڪيت آ، مون کي سوکڙي طور موڪليو اٿئي. هي ته هن وڏو مون تي ٿورو ڪري ڇڏيو، هاڻي مان به جهڙي تهڙي ته ناهيان، هن جو ٿورو لاهيان. هن کي چيائين ته هاڻي هيئن ڪر، هاڻي جڏهن موٽي ورين نه تون هن جي ملڪ وڃين ته منهنجي پاران هڪڙو سامان جو فل جهاز ڀرائي منهنجي پاران سوکڙي ڪري هن کي ڏجان ته چين جي راڻي تنهنجي لاء سوکڙي ڪري ڏنو آهي جهاز سڄو سامان جو ڀريل. ڪپتان سائين ٻيڙا ٻيڙا وري تيار ڪرايا، ٻيڙا تيار ڪرايائين، هڪڙو ٻيڙو هن کي الڳ مليو جيڪو سامان سان سٿيل هجي، ڪاٺير جي لاء سوکڙي طور. هلندو هلندو اچي پهتو. اچي پهتو، هيڏانهن هي ڇوڪرو به انتظار ۾ هجي، وري ساڳو يارن کان ڪپڙا به ورتائين، وڳو به گهوڙو به ورتائين، وري اچي پهتو، وري اچي پهتو، ڏسي ته ٻيڙا بيٺا آهن، ٻيڙا بيٺا آهن، اچي مليو ڪپتان سان، ڪپتان چيس ته سائين توهان جي لاء هي جهاز جيڪو آهي سو توهان جي لاء. اسان جي چين جي راڻيء هي توهان جي لاء سوکڙي ڏني آهي ته منهنجي پاران هي سوکڙي ڏجوس. هن ڏٺو، غريب ڪڏهن به ايترو مال ملڪيت ته هن ڏٺي ڪانه هئي، سڄو جهاز سامان جو ڀريل. هن چيس هاڻي ڪاڏي ٿو وڃين؟ چيس وڃان ٿو سائٿ ملڪ. چي هاڻي هيئن ڪر هي جيڪو ٻيڙو آ سامان سميت هي منهنجي پاران سائٿ جي بادشاهه کي سوکڙي ڪري ڏجان. منهنجي پاران سائٿ جي بادشاهه کي سوکڙي ڪري سڄو ٻيڙو سامان سميت ان کي سوکڙي ڪري. ڪپتان پريشان ته ڪهڙي قسم جو بادشاهه آ، ڪا شيء وٺي ئي ڪونه ٿو، جيڪا مليس ٿي وري ٻين کي پيو ٿو ڏي. پر ٺيڪ آ، بحث ڪونه ڪئي. وري سائين جهاز ان هاڪاريا. هلندو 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 اچي سائٿ ملڪ ۾ پهتو. اتان جي بادشاهه سان اچي مليو. بادشاهه سان مليو. بادشاهه کي ٻڌائين ته سائين فلاڻي ملڪ جو بادشاهه جنهن توهان ڏي ڏاڙهون موڪليو هو، انهي هي توهان جي لاء ٻيڙو سامان سميت سوکڙي ڪري موڪليو آهي. بادشاهه پريشان ٿي ويو ته ڀلا هي ڪهڙي قسم جو بادشاهه، هي ته ٿورن مٿان ٿورا لاهي مون تي ڪندو ٿو وڃي، مان هن جا ٿورا احسان لاهيان ڪيئن؟ هن ڇا ڪيو جو پنهنجي ملڪ مان چونڊ هڪ سئ نوجوان ڇوڪرا غلام چونڊ اهي هٿ ڪرائي، اهي هٿ ڪرائي انهن کي عمدا وڳا ويس پارائي ڪپتان جي حوالي ڪيائين ته معنيٰ هي سئ غلام منهنجي پاران وڃي هن کي ڏجان، بادشاهه کي منهنجي پاران هي سوکڙي ڪري ڏجان. ڪپتان کي جيئن سئ غلام مليا چڙهيا ٻيڙن ۾، وري ڪپتان ٻيڙا پنهنجا هلايا، ٻيڙا هلايا، هلندو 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 تان ته اچي پندرهين ڏينهن تي وري ساڳي ڪاٺير جي ملڪ ۾ پهتو. ڇوڪرو به ساڳيو ڏينهن ڳڻي پيو. آخر اچي اهو به پهتو ڪپر تي. مليو ڪپتان سان، ڪپتان سان مليو، ڪپتان سان مليو، ڪپتان هن کي چيو ته سائين توهان جي لاء سائٿ ملڪ جي بادشاهه سئ غلام ڏنا آهن، هي توهان جي لاء سوکڙي ڪري ڏنا اٿئي. هي قبول پئي. بادشاهه ڏاڍو توهان جي انهي مان تحفن مان خوش ٿيو آهي، سو هي سئ غلام ڏنا اٿئي ته منهنجي پاران اهي بادشاهه کي سوکڙي ڪري ڏي. هاڻي سئ غلام هن ويچاري دل ۾ سوچيو ته ڀيڻا مان جو کائڻ ۾ آزر ته مان ۽ منهنجي ماء ڪاٺيون ڪري پيا ٿا گذر سفر ڪيون، پنهنجو اسان پيٽ پلي ڪونه ٿا سگهون. هاڻي هي سئ غلام مان ڪندس ته ڪندس ڪاڏي؟ هنن کي رهايان ڪٿي، کارايان ڪٿي؟ مان پاڻ پنهنجي پيٽ گذر ۾ پريشان. نه نه نه، ڇو نه وري هنن کي ڪنهن ٻئي پاسي موڪليان. هن کي چيائين ته ڪاڏي ٿو وڃين؟ چيس چين ٿو وڃان. چيائين چين جي راڻيء کي منهنجي پاران سئ غلام تحفو ڪري ڏجي. سئ غلام منهنجي پاران چين جي راڻي کي تحفو ڪري ڏجي. هن کي اهي ڏئي وري پاڻ لٿو گهوڙي تي چڙهي آيو شهر ۾ اچي هن کي وڳو ڏنئي هن کي گهوڙو ڏئي وري پنهنجي ساڳو ويچارو ڪرت سان لڳي. ڪپتان جهاز هاڪاريندو هلندو هلندو اچي پهتو چين. چين پهتو مليو راڻيء سان. راڻي سان مليو راڻي کي سئ غلام جيڪي سهڻا ڇوڪرا هجن سئ غلام اهي هي توهان کي بادشاهه جيڪو آهي سو جنهن کي توهان ٻيڙو ڏنو هو سوکڙي طور هي انهي جواب ۾ سئ غلام توهان جي لاء سوکڙي ڪري ڏنا. راڻي پريشان ٿي وئي ته وڏو ڪوئي تونگر بادشاهه هو. جو مان جيڪو تحفو ٿي ڏيان هي ڄڻ انهي کان وڌيڪ تحفو پئي ٿو ڏي. نه ڏٺو اٿئون هڪ ٻئي کي نه ڇا؟ هي ته ڪو وڏو زبردست بادشاهه هوندو. اها جيڪا چين جي راڻي هئي ان شادي ڪانه ڪئي. چين ملڪ تي حڪومت ڪري پئي، شادي ڪانه ڪئي. هي جو هن کي هيڏا تحفا پيا ملن، اڳئين دفعي سونو ڍاڪو مليس، هن دفعي سئ غلام مليس. ته هن جي دل تي اهو ٿيو ته هي ڪو جهڙو تهڙو بادشاهه ناهي، هلڪو ڦلڪو بادشاهه ناهي. سو ڀلا مان به شادي ڪانه ڪئي آ ۽ لڳي به اهڙو دريا دل بادشاهه ٿو، سخي بادشاهه ٿو لڳي. ڀلا مون کي به شادي ڪرڻي آ، ڇو نه مان کڻي هن سان شادي ڪيان؟ ڇو نه مان هن سان کڻي شادي ڪيان؟ اها سوچ ڪري هن ڪپتان کي گهرائي. ڪپتان کي گهرائي ڪپتان کي هن سوکڙيون پاکڙيون ڏنيون، انعام ڏنا ڪپتان کي. ڪپتان کي چيائين ته هاڻي تون وڃ انهي بادشاهه سان وڃي مل. انهي بادشاهه سان وڃي مل پر انهي بادشاهه کي ويهاري ريهي ريبي ۽ انهي کي تون ڳالهين ۾ آڻي مون سان شاديء لاء راضي ڪر. مون سان شاديء لاء راضي ڪر. جي نه تون هن کي راضي ڪري وئين، مان توکي اڃا وڌيڪ انعام ڏيندس. ۽ ڪپتان ويچارو حڪم جو بندو. ٺيڪ آ. ٻئي ڏينهن تي ڪپتان وري ٻيڙا تيار ڪيا، ٻيڙا تيار ڪيا، وري سائين هلندو هلندو پندرهين ڏينهن تي وري اچي انهي ساڳئي هنڌ پهتو، جتي ڇوڪرو هن سان ملندو هو. هن جي به ڄڻ هاڻي هڪڙي روٽين ٺهي وئي ته پندرهين پندرهين ڏينهن جهاز اچي ٿو. سو هي به ساڳو بادشاهي وڳي ۽ گهوڙي تي تيار ٿي اچي آيو. ائين سمجهه ته ڄڻ هن کان اڳ ئي انتظار ۾ بيٺو هو ته ڄاڻ ٻيڙو آيو. ڏٺئين ته ها ڀلا ٻيڙو اچي ٿو. ٻيڙو به اچي بيٺو. ٻيڙو اچي بيٺو هي وڃي چڙهيو جهاز تي. ڪپتان سان وڃي مليو. هاڻي ڪپتان به هن کي سڃاڻي پيو. ڪپتان سان مليو. ڪپتان هن کي ويهاري. ڳالهين ڳالهين ۾ ڪپتان هن کي چيو ته توهان جيڪڏهن چين جي راڻي سان شادي ڪيو ته مان توهان جي شادي ڪرايان. توهان جيڪڏهن چين جي راڻي سان شادي ڪيو ته مان توهان جي ان سان شادي ڪرايان. هي ويچارو غريب جيڪو ڌوٻيء سان دوستي رکيائين ته انهي ۾ به خوش پيو ٿئي. کائڻ ۾ آزر ته هاڻي چين جي راڻي سان جو هن جي شادي ٿئي، هن جو ڪپتان جو هن کي چيو ته تون جيڪڏهن راضي ٿئين ته مان تنهنجي شادي ڪرايان. هي ويچارو خوشيء ۾ ماپي ئي ڪونه پيو. هن کي چيائين ڪاڏي ويندين؟ چيائين ته آيو ئي صرف توکي ٻڌائڻ آهيان، ٻئي پاسي مون کي ڪيڏي وڃڻو آهي ئي ڪونه، صرف آيو ئي مان تنهنجي لاء. جيڪڏهن هلين ته مان اهي ٻيڙا ساڳا واپس ڪيان، ساڳا واپس ڪيان توکي چين ولايت وٺي هلان، مان هلي تنهنجي اتي شادي ڪرايان. ابا ڇوڪرو به نه ڪا ڪئي هم نه تم، ڇوڪري چيس ته ٺيڪ آ، جهاز موٽاء، مان هلان ٿو، مان شادي ڪندس. شادي ڪندي. ٻيڙا کڻي واپس ڪين، ٻيڙا واپس ڪين، هلندا هلندا نيٺ اچي ڪن ڏينهن ۾ اچي چين ملڪ پهتا. راڻي کي اطلاع مليو ته بادشاهه اچي ويو آهي. بادشاهه اچي ويو آهي. راڻي به ڏاڍي خوش ٿي. راڻي هن جي رهڻ ڪرڻ جي لاء، کاڌي پيتي جي لاء الڳ هڪڙو محل تيار ڪرايو. نوڪر چاڪر ٿي ويا. هن کي رهايائين اتي. هن پنهنجي پيء کي نياپو موڪليو ته بابا مان پنهنجي لاء ور ڳولي هٿ ڪيو آهي، سو هاڻي بهتر اهو آهي ته توهان پاڻ اچي پنهنجي هٿن سان توهان منهنجي شادي ڪرايو ته اهو ڏاڍو سٺو رهندو، توهان پاڻ اچي منهنجي شادي ڪرايو. هو بادشاهه به ان ۾ هيو ته ڌيء جي وڃي ٿي عمر چڙهندي، جيڪر شادي ڪري، پر هيء ڪنهن تي بيهي ڪانه پئي. ڌيء جو نياپو ڪيس ته بادشاهه به ڏاڍو خوش ٿيو. بادشاهه به ڏاڍو خوش ٿيو. وري خبر پيس ته آهي به بادشاهه ته اڃا وڌيڪ خوش ٿيو. هن ان ڪاٺير ڇوڪري کي گهرايو، جيڪو بادشاهي ويس وڳن ۾ هيو. پاڻ اتي ته بادشاهه لڳو ويٺو هو. ان کي گهرايائين. ڏٺئين، ڳالهائينس ٻولهائينس، هن کي ڏاڍو وڻيو. ڪچهريء ۾ هيڏي هوڏي هن کي ڏاڍو وڻيو. ڌيء جي پسند هن کي ڏاڍي لڳي ته منهنجي ڌيء سٺو ور چونڊيو آهي. سٺو ور چونڊيو آهي. هي به راضي ٿيو. نيٺ شاديء جون تياريون ٿيون. شاديء جون تياريون ٿيون. ڪجهه ڏينهن ۾ مقرر ٿيا. ڪجهه ڏينهن ۾ ڏاڍي ڌام ڌوم سان انهن ٻنهي جي شادي ٿي وئي. هنن ٻنهي جي شادي ٿي. هاڻ سائين ٻئي ڄڻا ڏاڍو خوش پيا گذارن. هي اتي رهي پيو چين ملڪ ۾، چين ملڪ ۾ رهي پيو. پويان جو يادگيرو ئي ڪونه هجيس، مظهر ۾ اچي ويو. ڪڏهن اهڙا سک هن غريب ڏٺا ئي ڪونه ها، خواب ۾ ئي ڪونه ڏٺا هئائين. ڏينهن گذرندي دير ڪانه ٿي لڳي، نيٺ ائين سمجهه ته مهيني ٻن کان پوء هڪڙي ڏينهن هن کي ويٺي ويٺي ائين پنهنجي يارن جو خيال اچي ويو. اڙي ڀيڻا مان هي ڇا ڪيو؟ هو چوندا ته ڪهڙو دوست هيو، بي وفا دوست هيو، غدار دوست هيو، مطلب پرست دوست هيو. مان ڀيڻا ان غريب ڌوٻيء کان بادشاهه جو وڳو کنيم، هن کان بادشاهه جو گهوڙو وتم. اهو ڪاهي هيڏي هليو آيس. هاڻي خبر ناهي ته هنن غريبن جو حال الائي ڪهڙو ٿيو. الائي بادشاهه ڏمرجي مارائي ڇڏين، الائي ڇا ٿيو. هو ڇا سوچيندا هوندا. جيرا به آهن الائي مري ويا. ۽ وري وڏي ڳالهه ته پنهنجي پوڙهي ماء، انهي کي به مان ڪونه ٻڌائي آيو هان. اها به الائي ڪهڙن حالن ۾ هوندي. ڪٿي مون کي ڳوليندي هوندي. مان ته ڪنهن کي ٻڌايو به ڪونه. الائي ويچاري ڪهڙن حالن ۾ هوندي. الائي کائڻ لاء به ڪجهه اٿس الائي ڪونهيس. ڏاڍو مطلب ويچارو ائين پريشان ٿي ويو. پريشان ٿي ويو هاڻي زال سان به ڳالهه ڪونه پيو ڪري. زال سان به ڳالهه ڪونه پيو ڪري. هن زال کي چيو جيڪا راڻي هئي. راڻي کي چيائين ته چڱا ڏينهن ٿيا آهن، مان ائين سمجهه ته رڳو پيو آهيان هڪ جاء تي، سو مون کي ٿوري اجازت ڏي ته مان شڪار لاء وڃان، پر ٻه ٽي ڏينهن مون کي شڪار لاء لڳندا. ويندس به اڪيلو ۽ ڪندس به ٻه ٽي ڏينهن. ڪندس مان ٻه ٽي ڏينهن. منهنجو في الحال مطلب ڄڻ کٽڪو نه ڪجان ته مان شڪار تي ويندس. هي شڪار جو بهانو ڪري راڻي کان موڪلائي پنهنجي ملڪ روانو ٿيو. هلندو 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 نيٺ اچي پنهنجي شهر ۾ پهتو. پنهنجي شهر ۾ پهتو، سڌو آيو پنهنجي پهرين دوستن وٽ ته بڻا پهريون ته دوستن جي مالڪي ڪيان ته دوستن جو الائي ڇا ٿيو، ڇا چوندا ته بڻا ڪهڙو غدار ملي ويو، ڪهڙو ملي ويو جو پنهنجي مطلب کي ڏٺائين، اسان جي پوئواري ڪانه ڪئي. آيو ڌوٻيء سان اچي مليو، ڏٺائين ڌوٻي به جيئرو خوش لڳو ويٺو آهي. ڌوٻيء سان مليو، وري ڌوٻيء کان سئيس جي پڇا ڪيائين، ان جي به خبر پيس ته هو به صحيح سلامت آهي. ڏاڍو خوش ٿيو. ڏاڍو خوش ٿيو. دوستن سان ڪچهري ڪري وري آيو گهر. گهر آيو، ويچاري ماء هن جي ائين بکن تي ويٺي هجي، بکون ڪاٽي ڪاٽي پرائو پورهيو پئي ڪري، پٽ جيڪو ڪمائي آڻي ڏيندو هوس، بچت ڪا ڪانه هئي. پرائو پورهيو ڪري مڙئي پئي پيٽ پاليندي هئي. مطلب ماء جا حال صفا هيڻا هئس. ماء سان مليو، ماء جي حالت ڏٺائين، ڏاڍو ڏک ٿيس ته ڀلا مان ڪيڏو غلط ڪم ڪيو، ماء جي به پر مان پرگهور ڪانه لڌي، ماء جي به مطلب مون کي ڳڻتي ڪانه آئي، مان پنهنجي مزن ۾ هلي ويس. اتان جيڪو هن ناڻو آندو هو، چين ولايت مان جيڪو هن ناڻو آندو هو، هن ڇا ڪيو جو هڪڙو وڏو محل ٺهرائي. پئسو جو هيو، ڏينهن رات ڪم شروع ٿيو، ڏينهن رات ڪم شروع ٿيو، محل تيار ٿي ويو. وڏو محل هڪڙو تيار ٿي ويو، ڪجهه ئي ڏينهن ۾ محل تيار ٿيو. هاڻي ماء ماء کي هن محل ۾ رهايو. ماء جي خدمت چاڪريء لاء هن ٻانهيون رکيون، نوڪر چاڪر رکيائين. پئسو جام هيو، باقاعدي وڏو ڄڻ هي امير ٿي ويو. هوڏانهن هن کي چئي آيو، کٽڪو ڪونه هيس، هن کي چئي آيو ته مان وڃان ٿو شڪار تي، مون کي ڪجهه ٽائيم، ڪجهه ڏينهن لڳندا، سو منهنجو انتظار نه ڪجان، کٽڪو نه ڪجان. هڪڙي ڏينهن اتي ويٺي ويٺي هن سوچيو ته ڀلا هاڻي جيڪڏهن مان هي ڪيڏو ڪيو آهي، سڄو ائين سمجهه ته سڄو ڪم ڪوڙ تي ڪيو اٿم، سڄو ڪم ڪوڙ تي ڪيو اٿم. هي لڪندي به ته ڳالهه ڪانه. هاڻي جيڪڏهن چين جي راڻي کي خبر پئي ته مان آهيان غريب ڪاٺير جو ٻار، پاڻ ڪاٺيون ڪيان. مان هن کي چيو آهي ته مان بادشاهه آهيان. جڏهن منهنجي اصل حال جي هن کي خبر پئجي وئي، پوء ته ڪم ڏاڍو خراب ٿي ويندو. ٿي سگهي ٿو ڪاوڙ ۾ مون کي مارائي به ڇڏي. ڀلا مارائي نه ته ڇڏي ڏي. معنيٰ پوء جيڪو ٺٺ ٺانگر اهي جيڪي آهن اهي ته سڀ شيون هليون وينديون. هي ته منهنجي سڄي پت هلي ويندي. ڇا ڪيان؟ سوچي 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 هن چيو اهڙي ڪا اٽڪل ڪيان جو هتان جو جيڪو بادشاهه هتان جي جيڪا بادشاهي آهي اها بادشاهي به هٿ ڪيان ته معنيٰ منهنجي ڄڻ پت رهجي وڃي پت رهجي وڃي سوچي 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 بس هن غريب نيت جو ڀلو هو ته وري ڀاڳ به ڀلو پيو ٿئيس سو سوچي سوچي هڪڙي رات هن ڇا ڪيو جو بت کي ميٽ مکي، بت کي سڄي بت کي ميٽ مکي، ميٽ مکي ۽ وري ائين ڌوڙ ۾ ليٽڻ لڳو. ڌوڙ ۾ ليٽي پيٽي هڪڙو ميٽ لڳل وري مٽي صفا ائين ڀوت ٿي ويو. ڀوت ٿي ويو. رات جو وڳڙو هي نڪتو گهران، نڪتو گهران لڪندو لڪندو نيٺ ڪنهن نموني بادشاهه جي محل ۾ وڃي پهتو. بادشاهه جي محل ۾ وڃي پهتو. محل ۾ آيو، بادشاهه جي ڪمري ۾، بادشاهه ننڊ پيو هجي. بادشاهه ننڊ پيو هجي، هن ڇا ڪيو جو سڄو ڀڀوت لڳو پيو هجي، بادشاهه جي ڇاتيء تي چڙهي ويٺو. بادشاهه هجي ننڊ ۾، بادشاهه جي ڇاتيء تي چڙهي ويٺو. هي جيئن جو بادشاهه جي ڇاتيء تي چڙهي ويٺو، بادشاهه جي ڇاتيء تي جو وزن پيو ته بادشاهه ڇرڪ ڀري جاڳي پيو. جيئن جو اکيون کولي ڏسي ته پڻ هڪڙي ڀوائتي آفت آ، مٿان ويٺي آ. آهي ته الائي ڇا؟ سو سڄو ميٽ ۾ مٽيء ۾ صفا سوڀر رات جو وڳڙو اوندهه ۽ آفت لڳو پيو هجي. بادشاهه پريشان ٿيو. بادشاهه پريشان ڊپ کان ڏڪڻ لڳو. هن کي چيائين، ڪير آن؟ هن ڊپ جهڙي شڪل ڪري بادشاهه تنهنجو ساهه ڪٽڻ آيو. ساهه هر ڪنهن کي پيارو آ. هن جو اهو چيو ته بادشاهه ڏڪي ويو. بڻائي منهنجو ٽائيم پورو ٿي ويو. منهنجو ٽائيم پورو ٿي ويو. بادشاهه هن کي چيو ٻيلي ائين نه ڪر، مون کي ڪجهه ڏينهن مهلت ڏي. ائين نه ڪر، مون کي ڪجهه ڏينهن مهلت ڏي، جو منهنجا ڪيترائي ڪم اڃا ائين سمجهه ته رهيا پيا آهن. مون کي ڪجهه ڏينهن مهلت ڏي. هن چيو، مهلت ٻهلت ڪانهي، بس مان تنهنجو ساهه ڪٽڻ آيو. ائين نه ڪر، مهرباني ڪر، مون کي ڪجهه ڏينهن مهلت ڏي. هن چيس، مان توکي مهلت ڪيئن ڏيان؟ اڄ تنهنجو وارو آهي، تنهنجو ٽائيم پورو ٿي آيو آهي، تنهنجي ڪري مرڻ لاء تيار ٿي وڃ. بادشاهه هن کي منٿون ڪرڻ لڳو. بادشاهه هن کي منٿون ڪرڻ لڳو، مهرباني ڪر، مون کي ڪجهه ڏينهن مهلت ڏي. بادشاهه جو هن کي منٿون ڪرڻ لڳو، منٿون ڪرڻ لڳو، ساهه پيارو آ. بادشاهه جو هن کي منٿون ڪرڻ لڳو. هن کي به کپي اها ڳالهه پئي. هن چيس، مان هڪڙي شرط تي توکي ڪجهه ڏينهن مهلت ڏيندس. هڪڙو شرط آ، اهو جيڪڏهن ڪرين ته مان توکي ڪجهه ڏينهن مهلت ڏئي سگهان ٿو. بادشاهه چيس ته، ها، مان هر شرط قبول ڪرڻ لاء تيار آهيان، مون کي رڳو مهلت ڏي. ڪهڙو شرط آ؟ هن چيس ته صبح جو سوير تون پنهنجي ڌيء جي شادي فلاڻي نالي وارو هڪڙو پنهنجي جيڪو ڪاٺير ڇوڪرو هيو، فلاڻي نالي وارو جيڪو ڇوڪرو آ، انهي سان جيڪڏهن تون شادي ڪرائيندين، ائين سمجهه اهو ڄڻ تنهنجو صدقو ٿيندو ته هيء آفت ڪجهه ڏينهن لاء توتان ٽرندي، نه ته توکي مهلت ناهي. بادشاهه چيو، بادشاهه قسم کڻڻ لڳو ته مون کي قبول آ، مون کي قبول آ، جيئن تون چئين ٿو، مان پنهنجي ڌيء جي شادي ان سان ڪرائڻ لاء تيار آهيان. صبح ٿيو، بادشاهه پڇا ڪئي، بادشاهه ماڻهو موڪليا، بادشاهه پڇا ڪئي، ان ڇوڪري کي وٺي آيا، ڇوڪري کي وٺي آيا بادشاهه وٽ. بادشاهه وٽ ڇوڪري کي وٺي آيا. بادشاهه ان کي پنهنجي ڌيء جي شادي ان ڇوڪري سان ڪرائي، جيڪو هن سان واعدو ڪيو هئائين. بادشاهه پنهنجي ڌيء جي شادي ته مان تنهنجي مان توکي پنهنجو نياڻو ٿو ڪيان، مان پنهنجي ڌيء جي شادي توسان ٿو ڪرايان. هن غريب جي هاڻي اتان جي بادشاهه جي ڌيء سان به شادي ٿي وئي. هاڻي ائين سمجهه ڄڻ اتان جي بادشاهي به هاڻي هن جي ٿي وئي. بادشاهه کي ڌيء جو ئي اولاد هيو، پٽ جو اولاد ڪونه هيو. هاڻي هن کي اهو هيو ته بادشاهه کان پوء بادشاهي منهنجي آهي. هاڻي معنيٰ هن کي جيڪو کٽڪو هيو ته چين جي راڻي کي جو خبر پوندي ته بڻائي سڃو ٺاٺ آ ته منهنجي پت هلي ويندي. هاڻي ڄڻ اها هن کان ڳڻتي ختم ٿي وئي. هاڻي ڪجهه ڏينهن ترسي، ڪجهه ڏينهن ترسي. وري هن جيڪو اهو بادشاهه هيو جتان پنهنجي ڌيء جنهن سان جنهن جي ڌيء سان هن شادي ڪئي انهي کان شڪار جي بهاني سان وري موڪل ورتي ته مان شڪار تي ٿو وڃان پر چڱو ٻاهر ويندس ۽ ڪجهه ڏينهن معنيٰ ڪجهه ڏينهن مون کي لڳندا تان کٽڪو نه ڪجو ان کان موڪلائي وري چين ملڪ روانو ٿيو جتي چين جي راڻي کي ڇڏي آيو. هلندو هلندو نيٺ اچي چين پهتو. چين پهتو اچي راڻي سان مليو. راڻي سان مليو. راڻي به هن جي انتظار ۾ هئي. راڻي سان مليو. راڻي کي چيائين ته ڳالهين ڪندي ڪندي راڻي کي چيائين ته مان ويو ته شڪار تي هيس پر مان ٻي به شادي ڪئي اٿم. سوچيائين ته هاڻي اها شيء لڪندي ته ڪانه نه. هن کي چيائين مان ٻي به شادي ڪئي اٿم. هوء به ڏاڍي خوش ٿي ته معنيٰ منهنجو مڙس جهڙو تهڙو ناهي. ڪجهه ڏينهن رهي راڻي کي هن چيو ته هاڻي منهنجي مرضي آ، مان سوچيو آ ته مان ڪيترو هتي تو وٽ رهان، تنهن جي ڪري منهنجي مرضي آ ته تون مون سان گڏ هل پنهنجي ملڪ، منهنجي بادشاهيء ۾ هل. باقي حياتي جا جيڪي ڏينهن آهن، اتي هلي گذار. راڻي به سوچيو ته هاڻي توڙي آهيان ته راڻي پر آهيان ته هن جي زال، هاڻي هن جي پويان آهيان، جيڏي هي هوندو، ٺهندس به هن جي ئي پويان. هن کي چيو، صحيح آ، جيئن جنهن ۾ تون راضي هجين. پيء کان موڪلائي، پيء کان موڪلائي، غوراب سامان جا ڀرائي، ٻئي ڄڻا اچي پنهنجي ملڪ ۾ پهتا. پنهنجي ملڪ ۾ پهتا. ڪجهه ڏينهن کان پوء ڪاٺير جيڪو ڇوڪرو هيو، ڪاٺير ڇوڪرو هيو، انهي کي جيڪو هي سهرو ٿيو هوس بادشاهه، ان چيس بابا هاڻي هيء بادشاهي تون سنڀال، اسان جي پيري آ، مون کي پٽ جو اولاد ڪونهي، هاڻي ائين سمجهه تون تون ئي منهنجو پٽ آن، هيء بادشاهي تون سنڀال. هاڻي هيڏانهن هيء بادشاهي، هوڏانهن چين ملڪ جي بادشاهي، چين ملڪ جي بادشاهي، ٻئي بادشاهيون ائين سمجهه ته هن غريب ڪاٺير کي پنهنجي رڳو نيڪ نيتيء جي ڪري مليون. ائين سمجهه هاڻ ته هن غريب جو ڀاڳ وري ويو. ڪاٺير مان بدلجي وڏو بادشاهه بڻجي ويو. بس پوء ڪاٺير اهو ڇوڪرو هاڻي بادشاهه بنجي پنهنجي ٻنهي زالن سان گڏ انصاف ۽ امن سان پنهنجي بادشاهي هلائڻ لڳو.